أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى رەھمىتى ۋە ئىنايىتى بىلەن ئەلپىيەت ئىبن مالىك بۇ كىتابىمىزنى داۋاملاشتۇرغان بولۇپ، ئۆتكەن دەرسىمىز ئەت-تەسغىر دېگەن دەرسىمىزنى تولۇق تۈگەتكەنتۇق. توختاپ قالغان يېرىمىز ئەن-نەسەبۇ دېگەن مۇشۇ باب ئۈستىگە كېلىپ توختاپ قالغان. توختاپ قالغان يېرىمىزنىڭ ئۆزىنى داۋاملاشتۇرۇشىمىز ئىنشائاللا. ئەن-نەسەبۇ دەيدۇ. ئەن-نەسەبۇ. بۇنىڭدا نىسبەت بېرىش. ئەن-نەسەب. مەسىلەن، كۇچالىق، ئاقسۇلۇق، قەشقەرلىك، خوتەنلىك، مىسىرلىق، سەئۇدىلىق دېگەنگە ئوخشاش. مەسىلەن، كۇچارى دېگەن بولسا، ئاشۇ يەردىكى يا، يا مەنسۇب، يا نىسبەت، يا مۇشەددەد، تەشدىدلىق يانى، يەنى نىسبەتنىڭ ياسى دېيىلىدۇ. بۇ نېمە دېگەن گەپ دېسە، ئەنە كۇچارىيۇن دېگەن، ئەنە مەنسۇبۇن ئىلەل كۇچار دېگەن بولىدۇ. ياكى ئەنە مۇنتەمىن ئىلەل كۇچار. مەن كۇچارغا نىسبەت تاپقۇچى. ئەنە مۇنتەمىن ئىلەل كۇچار ياكى ئەنە مەنسۇبۇن ئىلەل كۇچار دېگەنگە ئوخشاش. كۇچارى دېگەن گەپنىڭ مەنىسى ئەنە مەنسۇبۇن ئىلەل كۇچار ياكى ئەنە مۇنتەمىن ئىلەل كۇچار دېگەن بولىدۇ-دە بۇ. ئەينەن نىسبەت تېپىش دېگەن بولدى. ياي نىسبەت ئاشۇنىڭ مەنىسىدە. ئەنە نىسبەت بېرىش دەيدۇ. بۇنىڭدا مۇسەننىپ دېدى ئەمدى ئىبن مالىك نېمە دەپ؟ ياء كيا الكرسي زاد للنسب وكل ما تليه كسره وجب دەيدۇ. يەنى بىر نەرسىنى بىر شەھەرگە ياكى بىر قەبىلىگە يا ئۇنىڭ ئوخشىشىغا بىر نەرسىنى ئىزاپە قىلىش، بۇنى مەقسەت قىلىنسا، ئۇنىڭ ئاخىرىنى قانداق قىلىنىدۇ؟ تەشدىدلىك يا قىلىنىدۇ. ئاخىرىدىن ئىلگەركىسىنىچۇ زىرۋە قىلىدۇ. مەسىلەن، دەمەشق دېگەنگە نىسبەت بېرىلسە نېمە دەيدىكەن؟ دىمەشقىيۇن دېگەندەك. دىمەشقىيۇن. تەمىمى دەپ نىسبەت بېرىلسە، تەمىمنى تەمىمى مانا دېگەندە، ئەھمەدكە نىسبەت بەرمەكچى بولساق، ئەھمەدى دېگەنگە ئوخشاش. يەنى دېمەك، كۇرسىنىڭ ياسىغا ئوخشاش بولغان يانى زىيادە قىلدى ئۇ نەھۋى ئۆلىمالىرى نىسبەت بېرىش ئۈچۈن دەيدۇ. كۇرسى ئوخشاشمۇ؟ كۇرسى دېسەكچۇ، ياي مۇشەددەد تەشدىدلىك يا بارتى. كۇرسىنىڭ ياسىغا ئوخشاش بولغان بىر يانى زىيادە قىلدى ئۇ نەھۋى ئۆلىمالىرى نىسبەت بېرىشنىڭ جەھىتىدىن. دەيدۇ، يەنى ياي نېمىنى، ياي مۇشەددەدنى زىيادە قىلدى دېمەكچى نىسبەت بېرىش ئۈچۈن. وكل ما تليه كسره وجب. ۋە بىر نەرسىنىڭ ھەر قاندىقىكى ياندىشىدۇ ئۇ نەرسە، ئۇ ياي نىسبەتكە ياندىشقان نەرسىنىڭ ھەممىسىچۇ ئۇنى زىرۋە ئوقۇش ۋاجىپ بولىدۇ. مەسىلەن، دەمەشقىيۇن، كۇچارىيۇن، قەشقەرىيۇن دېگەنگە ئوخشاش مانا. خوتەنىيۇن. ھەممىسىچۇ ئاخىرىغا ياي مۇشەددەدكە ياندىشىپ كەلگەن. مەسىلەن، كۇچارى دېسەك، را نېمە قىلدى؟ زىرۋە قىلدى. قەشقەرىيۇن دېسەكمۇ، بۇنىڭدا رە قانداق بولدى؟ زىرۋە قىلدى. بۇنى ياي مۇشەددەدكە ياندىشىپ كەلگەن نەرسىنىڭ ھەر قاندىقى ۋاجىپ بولىدۇ. ئاشۇ نەرسىنىڭ ئۆزىنى ياي نىسبەتكە ياندىشىپ كەلگەن ھەرپنىڭ ھەممىسىچۇ زىرۋە ئوقۇش ۋاجىپكى، بۇ مۇتلەق قائىدە كۈللىيە دېمەكچى دەيدۇ. خوش. ومثله مما حواه احذف وتاء تأنيث أو مادته لا تثبتا. ئەمدى ئىسىمنىڭ ئاخىرىدا بىر كۇرسىينىڭ ياسىغا ئوخشاش بىر يا بولۇپ قاپتۇ. كۇرسىينىڭ ئۆزىگە ئوخشاش بىر يا باركەن. مەسىلەن، شافىئىي دەپتۇ. مەرمىيۇن دەپتۇ. بۇ مەرمىيۇن، شاپىيۇن، بۇ يا، ياي نىسبەت ئەمەس بۇ. بۇ شاپىيلىق دېگەن گەپ ئەمەس. ئۆزىنىڭ ياسى. مەرمىيۇن دېگەندىكى بۇ يا، ۋاۋ، بۇ ياي مۇشەددەتمۇچۇ؟ بۇ ياي نىسبەت ئەمەس. بۇ ئادەمنى مەرمىيۇنلۇق دېگىلى بولمايدۇ. مەرمىيۇن ئېتىلغان نەرسە دېمەكچىدە. رەما يەرمىدىن چىققان ئىسىم مەپئۇل. ئەسلىسى نېمە؟ مەرمۇيۇن. ۋاۋ ۋە يا ئىككىسى بىر كەلىمە جەمئىي كەلدى. قانداق بىر كەلىمە بولغان بولۇپ، ۋاۋ ۋە يا بىر كەلىمىدە جەمئىي كەلگەن بولۇپ، ئۇنىڭ نېمىسى ئەۋۋەلقى ساكىن بولسا، يەنى مەرمۇيۇن دېسەك، ۋاۋ ساكىن بولدى. بۇنىچۇ ياغا يۆتكىۋېتىش مۇتلەق كۈللىي قائىدە. بۇ ياغا يۆتكىسەك نېمە بولدى ۋاقىتتا؟ مەرمۇيۇننى ياغا يۆتكەندىن كېيىن مەرمۇيۇن بولدى. ئىككى ھەرپ، يەنى بىر جىنستىن بولغان ئىككى ھەرپ بىر كەلىمە تېپىلىپ قېلىپ قالدى. يا بىلەن يا. بىر باقساق، ئەۋۋەلقى ساكىن، ئىككىنچى ياچۇ ھەرىكەتلىك، مەرمۇيۇن بولغاندا. ئۇ ئەۋۋەلقى يانى ئىككىنچى ياغا كىرگۈزۈۋەتتۇق، ئىدغام قىلىۋەتتۇق، مەرمۇيۇن بولدى. ئەمدى يا ئۆزىنىڭ ئىلگەركى ھەرپىنىچۇ زىر بولۇشنى، كەسىر بولۇشنى تەلەپ قىلىدۇ دېگەن قائىدىگە بىنائەن، ئۇ يانىڭچۇ ماقەبلىسى، يانىڭ ئەۋۋەلقى ھەرپكە، يادىن ئىلگەركى ھەرپكىچۇ كەسىر قىلىپ بەردۇق، مەرمىيۇن بولدى. دېمەك، بۇ يەردە مەرمىيۇن بۇ ياي نىسبەت ئەمەس، ئۆزىنىڭ ياسى. خۇددى شاپىئىيۇن دېگەننىڭ ئۆزىدىمۇ شۇنداقتى. دېمەك، مۇ يەردە بۇ بەيتنىڭ مەقسىتى نېمە دېگەندە، ئاش ياغا ئوخشىغۇچىنى دەيدۇ. بۇ ياي نىسبەتنىڭ ئۆزى ئەمەس، ئاي ياي نىسبەتكە ئوخشاپ قالىدىغان بەزى يا بار. مۇنداق قاراپ باقساق، خۇددى ياي نىسبەتتەك، ئەمما ياي نىسبەت ئەمەس. ئۇنىڭغا ئوخشايدۇ. ئاش يانىڭ ئوخشىشىنى ھەزىپ قىلىۋاتقان دەيدۇ. بىر نەرسىنىڭكى جەمئىي قىلدى. ئۇ نەرسە، ئۇ يانىڭ ئوخشىشىنى. مەرمىيۇن دېسەك، مەسىلەن، شۇڭا ئاشۇ كەلىمە يانىڭ ئوخشىشىنىكى، ياي نىسبەتنىڭ ئوخشىشىنى جەمئىي قىلىپ قالدى ئۆزىگە. ئۇنى ھەزىپ قىلىۋاتقان دەيدۇ. ئۇنى بىزنىڭكى مەپكۇرىمىزدا، بىزنىڭ چۈشەنچىمىزدە نىسبەت بەرگەن بولساق، مەسىلەن، پالان ئادەم ئىمام شاپىئىغا مەنسۇپ، شاپىئى تەرىقىسىدا، شاپىئى مەنھەجدە دېمەكچى بولسا، شاپىئىيۇن دەيمىز-دە. بۇنىڭ نىسبەت ئىكەنلىكىنى قانداق ئايرىيمىز دېگەندە، بۇنىڭ كۆڭلىمىزدە ئەسلى بۇنىڭ ياسىكى، ئەسلى نەپسى يا، ئۆزىنىڭ ياسى ھەزىپ قىلىنىپ كەتتى. ھەزىپ قىلىنىپ كېتىپ بولغاندىن كېيىن، نىسبەتنىڭ ياسى كەلتۈرۈلدى دەپ چۈشىنىمىز. ئۇ يانىڭ ئوخشىشىنى ھەزىپ قىلىۋاتقان، يا كۇرسىينىڭ، يەنى ياي نىسبەتنىڭ ئوخشىشىنى ھەزىپ قىلىۋاتقان. نېمىدىن؟ بىر كەلىمىدىنكى جەمئىي قىلدى ئۇ كەلىمە، ئۇ يانى. ئۇ يا نىسبەتنىڭ ياسى ئەمەستى. ئاش ئۆز نەپسى ياتى. يەنى ئاش كەلىمىنىڭ ئۆزىنىڭ ياسى ئىدى. ئۇنى ئېلىۋاتقان، ھەزىپ قىلىۋاتقان. ۋە تەنىسنىڭ تاسىنى، تەنىسنىڭ تاسى ياكى ئۇ تەنىسنىڭ مەددىنىچۇ ئىسپات قىلمىغىن. تەنىسنىڭ تاسى بوپتۇ. يا ئۇ تەنىسنىڭچۇ مەددى بوپتۇ. ۋاۋ بولسۇن، ئەلىپ بولسۇن ياكى يا بولسۇن. بۇنى ھەرگىز سابىت قىلمىغىن. ئەشەدە ئۇنى نىسبەت بەرگەن چاغدا ئۇنىمۇ قالدۇرمىغىن. ئۇنىمۇ ئېلىۋەت. مەسىلەن، مەككە دېگەن بولساق، مەككەتۇن، مەككەتۇ. ئۇنىڭ تاي تەنىسى بار. نىسبەت بەرسەكچۇ، مەككەتىيۇن دېيىلمەيدۇ، مەككىيۇن دەپ. تاي تەنىسىنى سابىت قىلمىغىن دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ھۇبارا دەپتۇق. ھۇبارا. ھۇبالا دەپتۇق-دە. بۇنىڭ قانداق بولىدۇ دېگەندە، ھۇبارا دېسەك، بۇ ئاخىرىدا مەد بار. ھۇبارا، ئېلىپ مەقسۇر. ئېلىپ بار-دە، بۇ يەردە ئېلىپ مەقسۇر. بۇنى نىسبەت قىلىش بولساڭ نېمە دەيسەن؟ ھۇبارىيۇن دېگىن دەيدۇ. مانا بۇنىڭ مەد بولغان ئەلىپ مەقسۇر بۇ يەردە ھەزپ قىلىنىپ كەتتى. حباري دېگەن. ياي مۇشەددەد كەلدى. ئېنىڭ ئاخىرىدىن بۇرۇنقى يادىن ياغا چاپلىشىپ، ئۇ يانىڭ ياغا ياندىشىپ كەلگەن ئۆزىنى كەسىر قىلدۇق. حباريون دېدۇق، حبارىدىن. مۇشۇنداق قىلغىن دەيدۇ. مەسىلەن، جەمەزا دەپ، جەمەزا، جەمەزىيۇن دېگەندەك. خوش، دېمەك، بۇ تەنىسنىڭ تاسىنى ياكى تەنىسنىڭ مەددى. بۇ ئىككىسىنىچۇ ئىسپات قىلمىغىن. ھەرگىز ساقلاپ قالمىغىن. قاچان، قايسى ۋاقىتتا ئۇنى بىر يەرگە نىسبەت بېرىش توغرا كېلىپ قېلىپ قالسا، دەيدۇ. وإن تكن تربع ذا ثان سكن فقلبها واوا وحذفها حسن. ۋە ئەگەر، وإن تكن تربع، ۋە ئەگەر بولغان بولسا، ئاش نىسبەت بولماقچى بولغان ئىسىم نېمە بوپتۇ؟ تۆتىنچىسى بوپتۇ. تۆتىنچىسى بوپتۇ. مەسىلەن، وإن تكن تربع دېگەن ئىش. تۆتىنچىسى بولۇپ قالغان بولسا، تۆتىنچى بولۇپ قالغان بولسا، ئىككىنچىسى ئۇنىڭدىن نېمە ئىكەن؟ ساكىن ئىكەن. تۆت ھەرپ بوپتۇ، ئىككىنچىسى ئۇنىڭ ئۈچۈنچۇ ساكىن بوپتۇ. ذا ثان، ئاشۇ، تۆتىنچىسى، وإن تكن تربع ذا. ئەگەر بولغان بولسا، ئاش ئىسىم تۆتىنچىسى بولسا، وإن تكن تربع ذا. ئەگەر بولغان بولسا، ئاشۇ ئىسىم تۆتىنچىسى بولۇپ قالغان بولسا، ئىككىنچىسى ساكىن بولۇپ قاپتۇ. مەسىلەن، قانداق دېگەندە، نېمە دەيمىز؟ حبلى دېدۇق. حبلى. تۆت ھەرپ بولدى مانا. حبلى. تۆت ھەرپ بولدى. بۇنىڭدا ئىككى ۋەجى دۇرۇس دەيدۇ. ئىككى ۋەجى دۇرۇس. ئىككىسىنىڭكى بىرسى ھەزپ ئوقۇساقمۇ مەيلى. ئۇ ھەزپ قىلىش سەل ياخشىراق. ياكى ئۇنى قەلب قىلىۋالساق بۇمۇ مەيلى دەيدۇ. ئىككىنچىسى ساكىنكەن. حبلى دېدۇق، بە ساكىن. تۆت ھەرپلىك. وإن تكن تربع ذا ثان سكن فقلبها واوا وحذفها حسن. ئەگەر بولمىسا ئىسىم، ئاشۇ ئىسىم تۆت ھەرپلىك بولسا، ئىككىنچىسى ساكىن بولسا، حبلى، ئىككىنچى ھەرپ ساكىن بولدى، تۆت ھەرپلىك بولدى ئەنە. بۇنى نىسبەت دېگەن چېغىدا قانداق قىلىمىز؟ بۇنى نىسبەت دېگەن چېغىدا ئۇنى ۋاۋغا قەلب قىلىش. ۋاۋغا قەلب قىلىمىز. قانداق دېگەندە، حبلوي دەپ. حبلى دېگەن ئاشۇ نېمىنى، ئەلىپنى، حبلى. بۇنىڭدىچۇ قانداق قىلىمىز؟ بۇنى ۋاۋغا ئۆتكەيمىزكى، حبلوي دەپ. ۋاۋغا ئۆتكۈزسەك ئۇمۇ مەيلى. ئەمما ئۇ ئەلىپنى ئېلىۋېتىش ناھايىتى ياخشى، ھەزپ قىلىۋېتىش ناھايىتى ياخشى نۇردىن. نېمە دەپ دېگەندە، حبليون دەپ، ۋانى ئېلىپ كېلىڭ، ئۇ نېمە، ئەلىپنى ئېلىپ تاشلىۋېتىپ كېلىڭ، حبليون دېسەك، ئەسلى ياخشى. ئۇمۇ ھەسەن دېگەن، بۇ ناھايىتى كۈچلۈكراق، ياخشىراقتۇر، ياخشىدۇر. ئەمما ئۇنى ۋاۋغا ئۆتكۈزسەكمۇ مەيلى. حبلوي. بۇ دېمەك، ئىككى ۋەجى بار دېمەكچىدە. بىرى، ئۇ تۆتىنچى بولغان ئەلىپ مەقسۇرنىڭ ئۆزىنى ئىككىنچى ساكىن بولغان، يەنى ئىككىنچى ھەرپ ساكىن بولغان تۆت ھەرپ، تۆتىنچى بولغان ئەلىپ مەقسۇرنىڭ ئۆزىنى ۋاۋغا ئۆتكۈزسەك مەيلى، حبلىغا ئوخشاش. نېمە دەپ نىسبەت بەرگەن چاغدا، مەسىلەن، بۇنى بىر يەرگە نىسبەت بەرمەكچى بولساق، حبلوي دەپ. ياكى بۇنى ھەزپ قىلساق، ئەسلىمۇ ياخشى، ھەزپ قىلساقمۇ دۇرۇس، ۋە ھەزپ قىلىش ناھايىتى گۈزەلدۇر. حبليون دېگەندەك دەيدۇ. خوش. لشبهها الملحق والأصلي ما لها وللأصلي قلب يعتمى دەيدۇ. ئەمدى ئاشۇ ياي نىسبەتكە ئوخشىغۇچى ئۈچۈن دەيدۇ. بىر ئوخشىغۇچى ئۈچۈنكى مۇلھىق. بۇ ھەقىقەتەن نېمە ئىكەن؟ بۇ ھېلىقى مۇلھىق. بۇ ئېلىپ مەقسۇركەن، ئاشۇ ئېلىپ مەقسۇر ئۈچۈن قوبلارغا ئوخشاش، مەسىلەن، تۆت ھەرپلىك بولغان، ئىككىنچى ھەرپى ساكىن بولغان، ئاشۇ ئېلىپ مەقسۇر بولغان ئىسىمنىڭ ئوخشىشى ئۈچۈن. كى بۇ مۇلھەق، بۇ لايىق بوپتۇ-دە، بۇ ھەقىقەتەن ئېلىپ مەقسۇر ئەمەسكەن. ئەمما ئېلىپ مەقسۇرنىڭ ھۆكمىدە ئىكەن. بەزى، مەسىلەن، بەزى نېمىلەر بار شۇنداق. مەسىلەن، جەمئۇ مۇئەننەس سالىم، ۋە مۇلھەقاتى جەمئۇ مۇئەننەس سالىم دەپ، بەزى ھەقىقەتەن جەمئۇ مۇئەننەس سالىم بولىدۇ. مەسىلەن، قانداق؟ مۇسلىماتۇن، مۇئمىناتۇن، قانىتاتۇن، تائىباتۇن دېگەنگە ئوخشاش. بۇ كەلىمىلەرنىڭ ئۆزى جەمئىي مۇئەننەسكى ھەقىقىي بولغان جەمئىي مۇئەننەسلەر، ھەقىقەتەن جەمئىي مۇئەننەسلەر. ئەمما بۇنىڭ بىر مۇلھەقات رولىدا، قوشۇمچىلىرى، مۇلھەق بولۇر. مەسىلەن، ساماۋات دېدۇق. ساماۋات، يەتتە ئاسمان، ئاسمانلار يەنى دېدۇق. بۇ ھەقىقەتەن جەمئىي مۇئەننەس سالىم ئەمەس. بۇنىڭ مۇلھەق قوشۇمچىلىرى. ئاڭغا ئوخشاش بۇ يەردىچۇ، يۇقىرىدا مەسىلەن، خۇبلا دېدۇق. بۇ خۇبلا ھەقىقەتەن بىر جەمئىي مۇئەننەس سالىم، ئۇ ھامىلىدار ئايال دېگەندەك مەنىدە. ھەقىقەتەن ئېلىپ مەقسۇر، ئۇزرەن، ھەقىقەتەن ئېلىپ مەقسۇر. ئەمما ئۇنىڭدا چوزۇلسا، مەسىلەن، ھەبەركا دەپتۇ-دە. ھەبەركا، ئەلقا دېگەن ئوخشاش مۇنداق بىر كەلىمىلەر باركەن. قاراپ باقساق، بۇ نېمە ئىكەن؟ بۇ ھەقىقەتەن مەقسۇر ئەمەسكەن، بۇ مەقسۇرنىڭكى مۇلھەق، ئاشۇ مەقسۇرغا قوشۇلۇپ كېلىدىغان ئىسىملاركەن. قوشۇلۇپ كېلىدىغان. ئاشۇ مەقسۇرنىڭكى، ئېلىپ مەقسۇرنىڭ ھۆكمىدە مۇئامىلە قىلىنىدىغان مۇنداق بىر ئىسىملاركەن. مۇنداق بولغان بولسا دەيدۇ، ئېلىپ مەقسۇرنىڭ ئوخشىشىنىڭكى لايىق بولغۇچە قوشۇلۇپ كەتكۈچە ئوخشىشى. ۋە ئۇ لايىق ئەمەسكەن، قوشۇلۇپ كېتىش ئەمەسكەن، ئەسلىيكەن ياكى. ئەسلىدە ئاشۇنداق نېمە باركەن، ئۇ ئېلىپ مەقسۇركەن. مۇنداق بولۇپ قالغان بولسىچۇ، دەيدۇ. نېمە بار؟ ما لەھا. ئۇ ئېلىپ مەقسۇرنىڭ ئوخشىشى ئۈچۈندۇر. بىر نەرسە باركى، بىر ھۆكۈم باركى، ئاي، ئوخشىشى ئۈچۈنچۇ، ئاي، ئېلىپ مەقسۇر ئۈچۈن بولغان ھۆكۈم بار دەيدۇ. ئېلىپ مەقسۇرغا قوشۇلۇپ كەتكۈچ ئۈچۈندۇر بىر ھۆكۈم. ئۇ ئېلىپ مەقسۇر ئۈچۈن بولغان ھۆكۈم بار. بىر ھۆكۈم باركى، مەقسۇرنىڭ ئۆزى ئۈچۈن بولغان ھۆكۈم، مەقسۇرنىڭ ئوخشىشىمۇ بار، قوشۇلۇپ كەتكۈچىمۇ بار دەيدۇ. ما لەھا. لەھا، ئاشۇ ئېلىپ مەقسۇرنىڭ ئۆزىگە. ياكى ئىسىم مەقسۇرنىڭ ئۆزىگە. ئاي، ئىسىم مەقسۇرنىڭ ئۆزىگە بېرىلگەن ھۆكۈم ئاشۇنىڭ ئۆزىگە بېرىلىدۇ دېمەكچى دەيدۇ. ئۇ ئىسىم مەقسۇرنىڭ ئوخشىشى، كى قوشۇلغۇچىدا ئوخشىشى. ۋە ئۇ ئەسلى ئۈچۈن قوشۇلغۇچى ئەمەسكەن، ئەسلى ئىكەن. ئۇنىڭ ئۈچۈنمۇ بىر ھۆكۈم باركى، مەقسۇرنىڭ ئۆزى ئۈچۈن بولغان ھۆكۈم ئۇ قوشۇلغۇچى ئۈچۈنمۇ بار دەيدۇ. لەھا دېگەن ئاشۇ. وللأصلي قلب يعتمى. ۋە ئەسلى بولۇپ كەپتۇ. ئۇ مەقسۇر ئەسلى بولغان بولسا، بۇ ئەسلىدىكى ئېلىپ مەقسۇرنىڭ ئۆزى ئۈچۈنچۇ قەلب بار. يەنى ئۇنى بىر يۆتكەش بار. ئۇنى مەسىلەن، قوبلا دېگەن، قوبلەۋى دېگەندەك، مەلھا دېگەندە مەلھەۋى. مەلھا دېدۇق. مەلھەۋى، مانا مەلھا. بۇ يەردە ئەلىپنىچۇ، مەقسۇرنىڭكى مۇلھەقلىرى بولدى، مەسىلەن. تۆت ھەرپلىك بولدى. مەلھا دېسەك، بۇنى نىسبەت بەرگەن چاغدا بۇ مەلھا دېگەن ئېلىپنى قانداق قىلدۇق؟ ۋاۋغا يۆتكىۋەتتۇق. بۇ ئەسلى بولغان بولسا، ئەگەر بۇ ئەسلى بولغان بولسا، شۇ ئەسلى ئۈچۈن يۆتكىۋېتىش ناھايىتى يۇئتەما دېگەن، يۇختارۇ مەنىدە بۇنى تاللىنىدۇ، ناھايىتى گۈزەل سانىلىدۇ. قەلبنى، يەنى ئېلىپنى ۋاۋغا يۆتكىۋېتىش ناھايىتى ئىختىيار قىلىنىدۇ دېمەكچى. دېمەكچى. يۇئتەما دېگەن يۇختارۇ دېگەن مەنىدە. دېمەك، بۇ مەقسۇرنىڭكى بۇ ئىلھاق، يەنى ئاشۇ يۇقىرىقى ئىسىم مەقسۇرغا قوشۇلۇپ كەتكەن بۇ مەقسۇرنىڭ ئېلىپى خۇددى ئاشۇ مۇئەننەسنىڭكى ئېلىپىغا ئوخشاش. يەنى ئېلىپ مەقسۇر نېمىكى مۇئەننەسنىڭ ئېلىپىغا ئوخشاشتۇر دەيدۇ. ھەزىپنىڭ ۋاجىپلىقىدا ئەگەر ئۇ بەشىنچى ھەرپ بولغان بولسا، خەبەركا دېدۇق. خەبەركا. مانا بۇ مۇئەننەسنىڭكى، ئېلىپ مەقسۇرنىڭكى مۇلھەقاتلىرى. ھەقىقەتەن ئېلىپ مەقسۇر ئەمەس، بۇنىڭ قوشۇلغانلار. بۇنىڭغا بەشىنچى ھەرپكى كاپنىڭ يېنىدىكى خەبەر كادىكى بۇ ئەلىپنى ھەزىپ قىلىۋېتىمىز دەيدۇ. مۇئەننەسنىڭ ئەلىپنى ھەزىپ قىلىۋېتىپ، نېمە دەيمىز؟ نىسبەت قىلساق خەبەركىيۇن دەيمىز دەيدۇ. خوش. قەلبمۇ دۇرۇس. ھەزىپ قىلىشنىڭ ئورنىدا ئۇنى ئەمدىچۇ قەلب قىلساق ئۇمۇ مەيلى دەيدۇ. وللأصل قلبي يعتمى دېگەن قەلب ئۇمۇ دۇرۇس. ھەزىپمۇ دۇرۇس، قەلبمۇ دۇرۇس. ئەگەر بۇ بەشىنچى بولماي، تۆتىنچى بولۇپ قاپتۇ. ئەلقا دېگەندەك. خەبەركا دېگەندە بۇ ئېلىپ مەقسۇر بەشىنچىسى بولغان. بۇ ئەلقا دېگەندىچۇ بۇ تۆتىنچى بولدى. بۇنى، بۇ يەردىكى ئەلقادىكى ئەلىپ مەقسۇرنىڭ ئۆزىنى، ئەلىپ تەئنىسنى ھەزىپ قىلساقمۇ مەيلىكى، ئەلقىيۇن. مانداق دېسەم مەيلى. ئەلقىيۇن. يا ئەلىپنىڭ ھېچقانداق ئىز ئەسەر قالمىدى بۇ يەردە. ۋە ئۇنى يۆتكەپ قەلب قىلىپ ئەلقەۋىيۇن دېسەك بۇمۇ بولىدۇ دەيدۇ. خوش. والألف الجائز أربعا أزل، كذاك يا المنقوص خامسا عزل دەيدۇ. ئەلىپكى جائىز، جائىز دېگەنلىكىمىز دۇرۇس دېگەنلىك ئەمەس بۇ يەردە. بۇ والألف الجائز أربعا أزل. تۆت ھەرپتىن ئېشىپ كەتكەن ئېلىپلار دەيدۇ. ئەسلى جازە يەجۇز، مەجاز دېگەن ئۆزىمىز شۇ. بۇ يەردە تۇرۇڭ دېگەن مەنادا تۇرماي، ئۆزى ھەقىقىي مەنىسى تۇرماي، يەنە بىر مەناغا ئۆتۈپ كېتىش دېگەندەك مەنىدە. مەجاز. ئۇنىڭ باشقا تاجاۋۇزچى دېگەن شۇ. ئۆزىنىڭ ئاشۇ تاجاۋۇزچى دېگەن گەپمۇ، تاجاۋۇز دېگەن گەپمۇ، جازە يەجۇزۇ. ئاشۇ پېئىل تومۇرىدىن كەلگەندە، تاجاۋۇزچى دېگەننىڭ ئۆزىمۇ ئۆزىنىڭكى دۆلىتىنىڭ چېگرىسىنىڭ ئىچىدە تۇرماي، باشقىلارنىڭكى دۆلىتىدىن چېگرا ھالقىپ، باشقىلارنىڭ دۆلەت چېگرىسىنى ھالقىپ، بۇ دۆلەتكە بېسىپ كىرگەنلىكنى تاجاۋۇز دېيىلىدۇ، تاجاۋۇزچى دېگەن ئوخشاش. ئاڭغا ئوخشاش مەجاز دېگەن كەلىمىنىڭ ئۆزىمۇ بالاغەت، ستىلىستىكا قائىدىسىدىكى، مەسىلەن، بىر كەلىمىنىڭكى ئۆز مەنىسى ئىشلىتىلمىدى. بۇ مەنىدە ئىشلىتىلمەي، مۇشۇنىڭدا ئىشلەنسە ئۇنىماي، يەنە بىر مەناغا ھالقىپ ئۆتۈپ كەتكەننى مەجاز دېگەنگە ئوخشاش. بۇ يەردىكى جائىز دېگەن گەپ، دۇرۇس دېگەن گەپ چىقمايدۇ بۇنىڭدىن. ئېلىپكى تاجاۋۇز قىلغۇچى ئۆتۈپ كەتكۈچى بۇ ئېلىپ تۆت ھەرپكە. تۆت ھەرپتىن ئېشىپ كەتكەن ئېلىپ، يەنە دېمەك، بىر كەلىمىنىڭ ئەلىپى بەشىنچى بولغان بولسا، ئۇنى نىسبەت بەرمەكچى بولغان بولساق، ئەزىل، ئۇنى زايە قىلىۋېتىڭ دەيدۇ. تۆت ھەرپكە، تۆتتىن ئېشىپ كەتكەن، تۆتتىن، تۆت ھەرپتىن ياكى ئېشىپ كەتكەن ئېلىپنى ئېلىۋېتىڭ. مەسىلەن، قانداق دېگەندە، مۇستاپا دەپتۇق. مۇستاپا. بۇنى شۇ مۇس، تە، پا. بەش ھەرپلىك بولدى مانا. تۆتتىن ئېشىپ كەتتى. بۇنىڭدا قانداق قىلىنىدۇ دېگەندە، مەيلى بەش ھەرپ بولسۇن، مەيلى بەشتىن يۇقىرى ئالتە ھەرپ بولۇپ كەتسۇن، مەسىلەن، بۇ ۋاقىت قانداق قىلىنىدۇ؟ بۇ ئەلىپنى ئېلىۋېتىڭ. نېمە دەيمىز، نېمە دەيمىز بۇ ۋاقىتتا نىسبەت بەرگەن چاغدا؟ مۇستەفىيۇن دەپ مانا دەيمىز. ئۇ يەردە ھەزىپ قىلىش ۋاجىپ قەتئىي. ئەزىل دېگەن بۇيرۇق بېرىلدى. يەنى ھەزىپ قىلىۋاتىمىز. كذاك يا المنقوص خامسا عزل. شۇنىڭغا ئوخشاش مەنقۇسنىڭ ياسىنى. كى بەشىنچى بولۇپ كەلدى مەنقۇسنىڭ ياسى. ئۇنى ھەم ئەزلى قىلىندىكى، ئۇنىڭ ھوقۇق مەنسەپلىرىدىن ياكى ئۇنىڭكىچۇ ئورنىدىن ئېلىۋېتىلىدۇ. ئەسلى ئەزل دېگەنلىكنىڭ ئۆزى، نېمە دېسەك، مەسىلەن، بىر ئۆزىنىڭكى سالاھىيىتىنى ئېلىپ تاشلىۋېتىش. ئۇنىڭكى سالاھىيىتىنى ئېلىۋېتىلدىكى، بۇ يەردە بۇ بەشىنچى بولۇپ قالغان بولسا، بۇ ئەلىپ، مەنقۇسنىڭ ياسى ھازىر. بۇ يا ھەم بەشنى سوققان بولسا، يانى ھەم ئەۋەتىلىدۇ. قاچان؟ بىر يەرگە نىسبەت بېرىلسە دەيدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، قادى دەپ. قادىن. قادىن. بۇنىڭدىچۇ، بۇنى ئېۋېتىلىدۇ. قادىيۇن مۇنداق دېيىلىدۇ دەيدۇ. قادىيۇن دەپ. يەنە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، شەجىن دەپتۇ-دە، شەجىن. ئەسلى شەجىيۇنكەن-دە، شەجىي. بۇنى نىسبەت بەرگەن بولساق نېمە دەيمىز؟ ياق. قادى شۇكەن، قادى. قادىندا بۇ ئەۋۋەلقى ئۆزىنىڭ ياسىنى ئېۋېتىپ، قادىن دەپ، يا نىسبەتنى كەلتۈرىمىزكى، قادىيىن دەيمىز دەيدۇ. قادىيىن، قادىيۇن دېگەنگە ئوخشاش. مۇتەدىن، مەسىلەن، مۇتەدىن. مۇتەدىيۇن دە بۇ، مۇتەدىيۇن. بۇنى يانى ئېلىپ تاشلىۋېتىپ، ياي مەنقۇسنى، مەنقۇسنى ياسىنى. بۇنى ئېلىپ تاشلىۋېتىپ قانداق قىلىمىز؟ ياي نىسبەتنى ئەكەلمىزكى، مۇتەدىيۇن دەپ دەيدۇ. مۇستەلىيۇن، مۇستەلىيۇن. مۇستەلىن دېگەندىچۇ، ئۈستۈن تۇتقۇچى، ئالىي بولۇۋالغۇچى، ئۆزى يۇقىرى كۆتۈرۈۋالغۇچى، مۇستەلىن. بۇنىڭغا نېمە دەيمىز؟ نىسبەت بېرىپ، مۇستەلىيۇن. مانا دەيمىز دەيدۇ. ياي مەنقۇسنى ياسىنى ئەۋەتىلىمىز مۇنداق. بەشىنچى بولۇپ قېلىپ قالسا، يا بەشتىن يۇقىرى بولۇپ قېلىپ قالسا دېدى. مۇتەدىن دېدۇق بۇنىڭدا. بۇ بەشىنچى بولدى. مۇستەلىن دېگەندە بۇ ئالتىنچى بولدى. مۇشۇ ھالەتتە بۇ مەنقۇسنى ياسى ئېۋېتىلىدۇ دەيدۇ. خوش. والحذف في الإعراب أن أحق من قلب وحتم قلب ثالث يعن دەيدۇ. ئەمدى ھەزىپ قىلىش يادا دەيدۇ. كى تۆتىنچى بولۇپ كەلگەن ھالەتتە ئۇ يا لايىقتۇر ئۇنى قەلب قىلىۋاتقانلىقتىن، ئەگەر بۇ يا تۆتىنچى بولۇپ كېلىپ قېلىپ قالسا، ئۇنى بىر نەرسىگىچۇ، يەنە بىر نەرسە يۆتكەنلىكتىن ئېلىپ تاشلاۋاتقانلىق ناھايىتى ياخشى دەپتۇ. مەسىلەن، قادىن دېگەننىڭ ئۆزىدە يا بار. قادىن، ياي مەنقۇس بار. بۇنىڭ ئۆزىنى قانداق قىلىش؟ ئېلىۋېتىش، قادىيۇن دەپ. بۇ ناھايىتى ياخشى دەپتۇ. قادىيۇن. ئۆزىنىڭ ياسى بار دەپ، مانا قادىيۇن دەپ. ياي نىسبەتكە نىسبەت دېگەندە، ئۇ يانى ئېلىپ تاشلىۋېتىپ كېتىپتىلارمۇ؟ قادىيۇن. قادىيۇن. مۇنداق دېسەك بولىدۇ دەيدۇ. ئەگەر ئېلىپ تاشلىمىغاندا، قادىيۇن. بولدى، ئۈچ يا جەمئىي كېلىپ قېلىپ قالاتتى. مۇنداق بولۇپ قالىدۇ. ئەگەردە، ئەگەر، يەنى بۇنىڭ ئۈچۈن بەزى ۋاۋغا ئۆتكۈزۈشمۇ بولۇپ قالىدۇ. بۇ قادىندىكى بۇ ۋاۋنى، نېمىنى، ياي مەقسۇرنى، ياي مەنقۇسنىڭ ياسىنى، ھازىر بۇ مەنقۇسنىڭ ياسىنى، مەسىلەن، قادىن دېدۇق، قادىيۇن. ئۇنى ۋاۋغا ئۆتكۈزۈشمۇ بولۇپ قالدى بەزىدە. قادەۋىيۇن دەپ. قادەۋىيۇن. ھەزپ يادا. تۆتىنچى بولغان ھالەتتە ئۇ يا. مەسىلەن، قادى دېدۇق. مەنقۇسنىڭ ياسى تۆتىنچى بولدى. بۇنىڭدا قەلب قىلىۋاتقاندىن ھەزپ قىلىۋاتقانلىق ناھايىتى ئەھەق دەيدۇ. بەكرەك ياخشىراق دېگەننىڭ ئۆزىدە نېمە چىقتى بۇنىڭ ئەكسى؟ قەلب قىلىۋاتساقمۇ دۇرۇس بولۇپمۇ قالىدىكەن دېمەكچى دەيدۇ. لايىقراق، توغرىراق دېگەنگە قارىغاندا، ئەھەققۇ دېگەننىڭ ئۆزى لايىقراق قەلب قىلىۋېتىش. ئەمما قەلب قىلىۋېتىش ئۇمۇ بولىدىكەنكى، ئۇ مەنقۇسنىڭ ياسىنى تۆتىنچى كەلگەن قادى دېگەن بۇنى ۋاۋ يۆتكەش ئۇمۇ دۇرۇسكەن. قادىۋىيۇن. قادىۋىيۇن. يېڭىغا ئوخشاش دەيدۇ. وحتم قلب ثالث، قلب وحتم قلب ثالث يعن. خوش. ئەگەر ئەمدى بۇ مەنقۇسنىڭ ياسى بەشىنچى بولۇپ تۇرۇپتۇ. بەشىنچى بولۇپ تۇرۇپتۇ. بۇ ۋاقىتچۇ وحتم ۋاجىپتۇر ئۈچىنچىسىنى قەلب قىلىشكى يعن، يظهر مەنىدە. يعن دېگەنچۇ يظهر مەنىدە. ۋە ۋاجىپتۇر. ئۈچىنچىسىنى قەلب قىلىش ۋاجىپ. ئۇنىڭ ۋاجىپ ئىكەنلىكى ئاشكارا، كۆرۈنەرلىك مەسىلە، ئاشكارا بولىدۇ. يعن دېگەنچۇ يظهر مەنىدە. ھە. مەسىلەن، قلب وحتم قلب ثالث يعن. ۋە ۋاجىپتۇر ئۈچىنچى ھەرپنى ۋاۋغا يۆتكەش. كى بۇ قەلبنىڭ ئۆزىچۇ ناھايىتى ئاشكارا بولغان گەپ، ئاشكارا مەسىلە دەيدۇ. نېمە ئوخشاش دېگەندە، مەسىلەن، شەجىن دەپتۇق. شەجىن. شەجىي دېمەكچى-دە، ئەسلى شەجىي. بۇ ياي مەنقۇسنىڭ ياسى شەجىي. سۈپىتى مۇشەببە بولغان بولۇپ، شەجىي. ئۈچىنچى بولۇپ كەلدى. مۇشۇنىڭ ئۆزىنى قانداق قىلىش؟ بۇ قەلب قىلىش ناھايىتى ئاشكارا گەپ، ئاشكارا بولىدۇ. ئۇنى ھېلىقى ھەزىپ قىلىۋاتماي، ئۈچىنچى بولۇپ قالغان بولسا، ئۈچىنچى ھەرپنىڭ ئۆزىنى قەلب قىلىش ۋاجىپ. شەجىي، ياي مەنقۇس بولدى. ياي مەنقۇس كەلدى. بۇنىڭ ئۆزىنى قەلب قىلىمىز، كېيىن يۆتكەيمىز. نېمىگە؟ ۋاۋغا يۆتكەيمىز. شەجەۋى دەپ. شەجەۋى. مۇنداق ئوقۇش قەتئىي ۋاجىپ دەيدۇ. وأولي ذا القلب انفتاحا وفعل وفعل أينهما افتح وفعل. وفعل أينهما افتح وفعل. وأولي، ۋە يېقىن قىلغىن، ئاش قەلبقا ئەمدى زەۋەرنى يېقىن قىلغىن دەيدۇ. يەنى مەنقۇسنىڭ ياسىنى، بىز شۇ مەنقۇسنىڭ ياسى ھەققىدە ئەۋۋەلقى بەيتتىن تۈگىمىدۇق. يەنى قانداق قىلىنىدۇ؟ يېقىن قىلغىن، ئاش قەلبقا زەۋەرنى يېقىن قىلغىن. يەنى مەنقۇسنىڭ ياسىنى بىز نېمىگە يۆتكەپتۇق؟ ۋاۋغا يۆتكەپتۇق. زەل قەلب دېگەن شۇ. يېقىن قىلغىن، ئاش قەلبى، قەلبقىكى، يەنى ئۇ يانى ۋاۋغا يۆتكىگەنتۇق. شەجەۋى دېگىنى، قادەۋى دەپ. يانى شەجىي ۋە قادى دېگەن ئىككى كەلىمىنىڭ ياسىنى نىسبەت بەرگەن چاغدىچۇ قانداق قىلدۇق؟ بۇنى يۆتكەش ۋاجىپ دېگەن يۇقىرىدا. ئۈچىنچىسى قوپۇپ قالسا، بۇنى قەلب قىلىش ۋاجىپ دېگەن. شەجىي، شەجەۋى دەپ. يېقىن قىلغىن، ئاشۇ ۋاۋغا، بىز يانى ۋاۋغا يۆتكەنتۇق. شەجىينىڭ ئۆزىنى ياغا يۆتكەپ، ياسىنى ۋاۋغا يۆتكەپ، شەجەۋى قىلغانتۇق. ئاش يۆتكەلگەن نەرسىنىڭ ئۆزىگىچۇ؟ وأولي ذا القلب انفتاحا وفعل. يېقىن قىلغىن، ئاش يۆتكەلگەن نەرسىنىڭ ئۆزىگە، ئاش قەلبقا نېمىنى؟ زەۋەرنى يانداشتۇرغىن. شەجىي دېگەندە، يۆتكىلىپ كەلگەن نەرسىگە يانداشتۇردۇقكى، يۆتكىلىپ كەلگەن نەرسىگە ياندىشىپ كەلگەن نەرسە قايسى؟ شەجىي دېگەندە، جىمتى. ياغا ياندىشىپ كەلگەن نەرسە. مۇشۇ جىمنىڭ ئۆزىنىچۇ ئىككىنچى ھەرپ. جىم، شەجىي، شەجەۋى دەپ بۇنى زەۋەر قىلغىن دەيدۇ. زەۋەرنى يېقىن قىلغىن، يېقىن قىلغىن. پەتھەنى، ياكى پەتھەنى قەلبنىڭ ئىگىسىگە. قەلبنىڭ ئىگىسىگە دېگىنى، قەلب قىلىنغان، يۆتكەلگەن، يەنى ياي مەنقۇسنى ۋاۋغا يۆتكىگەنتۇق. ئاش يۆتكەلگەن نەرسىنىڭكىگە يانداشتۇرغىن. قەتئەن يانداشتۇرغىن دەيدۇ. شەجەۋى، شەجىنى شەجەۋى قىلغىن. قادى دېگەننىڭ ئۆزى قادەۋى، مۇنداق ئوقۇغىن دەيدۇ. بۇنى ۋاۋغا يۆتكەپ، ئۇنىڭكى ماقەبلىسىنىڭچۇ پەتھى قىلىش ۋاجىپ بولدىكى، ئاشۇ يۆتكەلگەن ۋاۋنىڭ ئىلگەركىسىنى پەتھى قىلىش ۋاجىپ. وأول ذا القلب انفتاحا وفعل. يېقىن قىل، قەلبنىڭ ئىگىسىگە پەتھەنى يېقىن قىلكى، پەتھى ئوقۇغىن. يۆتكەلگەن ئىسىمنىڭ يېنىغا قەلبنىڭ ئىگىسىگە پەتھەنى يانداشتۇرغىنكى، يەنى زەۋەر قەتتىم، يەنى زەۋەر ئوقۇغىن. يەنى مۇشۇ نېمىنىڭكى، ياي مەنقۇسنىڭكى ماقەبلىسىنى. شەجەۋى، قادەۋى دېگەن ئوخشاش دەيدۇ. وفعل، وفعل. وفعل أينهما افتح وفعل. ئەمدى پەئىل ۋە پۇئىل. بۇ ئىككىسىنىڭ ئەينىنى زەۋەر ئوقۇغىن. ئەينىنى زەۋەر ئوقۇغىن. مەسىلەن، بۇنى بىر يەرگە نىسبەت ئوقۇغان بولسا، پەئىل دېگەن بىر ۋەزنىدە كەلگەن بىر ئىسىمنىڭ ئۆزىنى بىر يەرگە نىسبەت ئوقۇغان بولغان بولساق، بۇنىڭ ئەينىكى ئوتتۇرىدا كەلگەن ھەرپنىڭ ئۆزىنى زەۋەر ئوقۇغىن. مەسىلەن، نەمىر دېدۇق. پەئىل، مانا. يولۋاسلىق. يولۋاس ۋايە ياكى نەمىر، يولۋاسمۇ، يىلپىزمۇ، نەمىر. نەمىرلىك، نەمىر، پەئىل. مانا، پەئىل ۋەزنىدە كەلگەن بىر ئىسىمنىڭ ئۆزىنىمۇچۇ، ئۇنى بىر يەرگە نىسبەت بەرگەن بولساق، ئۇنىڭ ئەينىنى زەۋەر قىلىشنى دەيدۇ. ۋە پۇئىلمۇ شۇنداقكى، بۇ ئىككىسىنىڭ ئەينىنى زەۋەر قىلغىن. نەمىر، نەمەرى، دۇئىل، دۇئەلى دېگەن ئوخشاش. ۋە پىئىلمۇ شۇنىڭغا ئوخشاش. مەسىلەن، ئىبىل، ئىبەلى، ھەرگىزچۇ ئىبىلى دېيىلمەيدۇ دەيدۇ. نەمىر، پەئىل ۋەزنى كەلدى. بۇنى نىسبەت بەرگەن بولساق، نېمە دەيدىغان بولدۇق؟ نەمەرى دېدۇق. ۋە پۇئىل، دۇئىل، بۇ پۇئىل ۋەزنى كەلدى. بۇنىڭ ئەينىنى زەۋەر قىلغىنكى، يەنى نىسبەت بەرگەن بولساق نېمە دەيمىز؟ نېمە دەيمىز؟ دۇئەلى. مانا دەيمىز، ھەرگىز دۇئىلى مانا دېمەيمىز، دۇئەلى دەپ. ئىبىل. ۋە ئىبىلدىمۇ بۇنىڭ ئەينى ھەم پەتھە ئوقۇلىدۇكى، ئىبەلى مۇنداق دېيىلىدۇ دەيدۇ. خوش. ئالۋەتتە دەرسىمىز شۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە داۋاملىشىدۇ، ئىنشائاللا. وآخر دعوانا الحمد لله رب العالمين.